अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अल्हम्दुलिल्लाह, अल्लाह ताला की मेहरबानी से और उसके फ़ज़्ल व करम के साथ आज हम सूरतुल बय्यिना की आया नंबर 4 पढ़ेंगे। स्टार्ट करते हैं अपने लेसन को। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वमा तफ़र्रक़ल्लज़ीना ऊतुल किताब इल्ला मिन बअदि मा जाअतहुमुल बय्यिना। तजवीद रूल्स देखेंगे। वाव के लिए अपने लिप्स को बिल्कुल राउंड करना है। फतहा की अदायगी के लिए अपने मुंह को खोलेंगे। वा, एक हरकत से लंबी हरकत अदा नहीं करनी। फिर यहाँ पे आप देखें अलिफ साकिन है और उससे पहले फतहा की हरकत है, तो यहाँ पर अलिफ मद का रूल हो रहा है। अलिफ मद हो रही हो तो उसको 2 हरकत लंबा खींचते हैं। व मा, ता और फ़ा दोनों में हमस होती है। ता पे फतहा की हरकत है 1 काउंट, फ़ा पे भी फतहा की हरकत है 1 काउंट, रॉ पे भी फतहा की हरकत है 1 काउंट। लेकिन तशदीद भी है रॉ पे, इसलिए टाइम टेकिंग भी करना है और रॉ को हमने पुर पढ़ना है। क़ाफ भी पुर पढ़ा जाएगा, हरूफ मुस्तालिया में से है, इसको भी पुर पढ़ना है। मुफ़ख़म करेंगे और क़ाफ में जो फतहा की हरकत है उसको 1 काउंट अदा करेंगे। और इस क़ाफ को हम इस लाम के साथ मिलाएंगे क्योंकि लाम के ऊपर तशदीद है। और जो ये फतहा की हरकत है इसको लंबा बिल्कुल नहीं करना, एक हरकत ही पढ़ना है। दी, या साकिन, उससे पहले ज़ेर की हरकत रूल हो रहा है याए मद का। याए मद हो तो 2 हरकत लंबा 2 काउंट्स पढ़ेंगे। नून के ऊपर फतहा की हरकत 1 काउंट। ऊ 2 काउंट्स। वाव साकिन से पहले पेश की हरकत, वाव मद हो रही है। तू पे भी वाव मद हो रही है, ये भी 2 काउंट्स। ऊ तू को अब यहाँ पे अगर हम अकेला पढ़ेंगे, वक्फ करेंगे तो ऊ तू पढ़ा जाएगा। लेकिन अब हमने इसको लाम के साथ मिलाना है, तो हम कैसे पढ़ेंगे? ऊ तुल, ठीक है, ता को लाम के साथ मिलाएंगे। अगर हम यहाँ पे वक्फ कर लें तो हम पढ़ेंगे ऊ तू, और अगर हम यहाँ पे वक्फ नहीं करेंगे और आया को पढ़ते चले जा रहे हैं तो ता को लाम के साथ मिलाएंगे। ऊ तुल, काफ के नीचे ज़ेर की हरकत है, कसरा 1 काउंट, ता के ऊपर खड़ी ज़बर है 2 काउंट्स, बा फतहा 1 काउंट। ऊतुल किताब, लाम साकिन है, लाम को हिलाएंगे नहीं, तवस्सुत आएगा इसमें। हमज़ा को मुहक्कक अदा करना है, यहाँ पर भी और यहाँ पर भी। यहाँ पर हमज़ा के ऊपर पेश की हरकत है, दम्मा है, यहाँ पे भी मुहक्कक अदा करें, यहाँ पर भी मुहक्कक अदा करें, यानी शिद्दत से अदा होता है हमज़ा। ई की साउंड आएगी, ठीक है। इल्ला हम थोड़ा सा स्टे कर रहे हैं, क्यों? क्योंकि तशदीद है, टाइम टेकिंग होगा। और फतहा की हरकत है, लेकिन ये भी देखें कि अलिफ साकिन है, तो ये जो ला है ये 2 हरकत लंबा पढ़ेंगे हम, ठीक है, क्योंकि यहाँ पे अलिफ मद हो रही है। इल्ला, आगे देखें, मीम
میم یہاں پہ رول ہو رہا ہے، وہ رول آپ نے دھیان سے سمجھنا ہے. سب سے پہلے تو میم ہے، میم کے نیچے جو ہے وہ زیر کی حرکت ہے کسرہ، تو 1 کاؤنٹ پڑھیں گے. پھر ہے نون ساکن، اور نون ساکن کے بعد با آ رہا ہے. نون ساکن کے بعد اگر با آ جائے تو یہاں پہ اقلاب کا رول ہوتا ہے. ٹھیک ہے. اچھا، نون ساکن ہو یا تنوین ہو، اس کے بعد اگر با آ جائے تو کیا کریں گے؟ اقلاب کریں گے. اقلاب کا مطلب بدل دینا. بدلیں گے کس کو؟ نون کی آواز کو میم کے ساتھ بدل دیں گے. نون ساکن یا تنوین کے بعد اگر با آ جائے تو اقلاب ہوتا ہے، نون کی آواز کو میم کے ساتھ بدل دیتے ہیں. کیسے پڑھیں گے اس کو؟ یہ با کے اوپر فتح ہے، 1 کاؤنٹ ہی پڑھا جائے گا. عین وسط حلق سے نکالیں گے. ٹھیک ہے. اور پھر دال کے نیچے کسرہ ہے، 1 کاؤنٹ. من بعدی، من بعدی. اب یہاں پہ جو اقلاب ہے اس کی مقدار کیا ہوگی؟ 2 کاؤنٹس. ٹھیک ہے. ما الف ساکن سے پہلے فتح کی حرکت، 2 کاؤنٹس. کیا رول ہو رہا ہے؟ الف مد. ٹھیک ہے. جا، یہاں پہ اب حمزہ دیکھیں ایک ہی کلمے میں آ گئی. کیا ہو رہا ہے؟ یہ مد متصل، اور اس کی مقدار کیا ہوگی؟ 4 to 5 کاؤنٹس. جیم پہ فتح کی حرکت ہے، اور پھر آگے آپ دیکھیں الف کے اوپر مد ہو رہی ہے، تو اب ہم اس کو 4 to 5 کاؤنٹس کھینچیں گے. کس کو؟ جا کو. اور یہ جو حمزہ آگے آ رہا ہے اس کو محقق ادا کرنا ہے، اور اس کی فتح جو ہے 1 کاؤنٹ، 1 کاؤنٹ اور محقق. ٹھیک ہے. شدت کے ساتھ آ کی ساؤنڈ آئے گی. تا ساکن ہے، ہمس لائیں گے، واضح کرنی ہے ہمس. ہا 1 کاؤنٹ ہوگی، پیش کی حرکت جو دمہ بنا ہوا ہے، اور یہ اقصی الحلق سے نکلے گی. پھر میم کے اوپر کی جو فتح ہے وہ 1 کاؤنٹ. اس میم کو اس لام کے ساتھ ملائیں گے. لام کو ہلائیں گے نہیں، توسط آئے گا، یعنی ہلانا نہیں ہے اپنے لام کو. ہم یہ ایسے نہیں پڑھیں گے. جاءت مل، مل نہیں کرنا، مل بین، اس طرح پڑھیں گے مل بی. ٹھیک ہے. اب با کے اوپر فتح کی حرکت ہے، 1 کاؤنٹ، اور یا تشدید کے ساتھ آ رہا ہے، ٹائم ٹیکنگ. اور یا کے نیچے کسرہ کی حرکت، 1 کاؤنٹ. نون کے اوپر فتح کی حرکت، 1 کاؤنٹ. تا کو گول ہا سے بدلیں گے، وقف کرنا ہے. وقف کون سا ہوگا؟ وقف بالابدال. اور ہا سے بدلا ہم نے گول تا کو، ہا سے بدلتے ہیں تو ہم ساتھی ہے، ہم اس کو واضح کریں گے. رولز ہم نے سب لکھ لیے ہیں. اب ہم آیا مبارکہ کو پڑھ کر دیکھتے ہیں. وَمَا تَفَرَّقَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ إِلَّا مِن بَعْدِ مَا جَاءَتْهُمُ الْبَيِّنَةُ. اب ہم اس کی ٹرانسلیشن دیکھیں گے. وا کا مطلب اور، ما کا مطلب نہیں. ٹھیک ہے. وما اور نہیں. تفرق، تفرق کا مطلب ہے تفرقہ کیا. الذین ان لوگوں نے جو، اوتو دیے گئے، الکتاب کتاب، الا مگر. ہم اردو میں بھی یوز کرتے ہیں نا الا، الا تم یہ کرو. ٹھیک ہے. تو ہم اردو میں بھی اکثر استعمال کر رہے ہوتے ہیں. الا مگر، من بعدی بعد اس کے. من کا مطلب کیا ہوتا ہے؟ اس کے، اور بعد کا مطلب بعد. من بعدی بعد اس کے. ما جو، جاءتہم. اب یہاں پہ جو ہم ہے اس کا مطلب ہے ان کے پاس. ٹھیک ہے. اور جاء کا مطلب آئی، تو جاءتہم آئی ان کے پاس، یا ان کے پاس آئی. البینہ کھلی دلیل. ٹھیک ہے. روشن دلیل، کھلی دلیل. اور نہیں تفرقہ کیا ان لوگوں نے جو دیے گئے کتاب مگر بعد اس کے جو آئی ان کے پاس کھلی دلیل. روٹ ورڈز دیکھیں. تفرق فرق سے ہے. ٹھیک ہے. فا
را قاف فرق. الذین کا روٹ ورڈ نہیں ہے. اوتو عطا سے حمزہ تا یا، اور کتابہ کا کتب سے کاف تا با، اللہ کا روٹ ورڈ نہیں ہے. بعدہ بعد سے با عین دال روٹ ورڈ ہے اس کا. اور جاء کا روٹ ورڈ کیا ہے؟ جیم یا الف. ٹھیک ہے، جیم یا الف. اور بینہ بین سے با یا نون. اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ ہمیں قرآن پاک کو بہت اچھے سے پڑھنے کی توفیق عطا فرمائیں، جیسا کہ اللہ تعالیٰ پسند فرماتے ہیں ہم اسی طریقے سے قرآن پاک کو پڑھ سکیں. آمین. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک. السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ.